راڄو خاناڻي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر امداد علي نظاماڻي موجب راڄو خاناڻي ۾ ثقافتي rally main boys primary school چوڪ وٽان پريس ڪلب راڄو خاناڻي جي صدر امان الله نظاماڻي، سنڌي ادبي سنگت جي اڳواڻ ۽ شاعر خاڪي جاني، مير عاشق ٽالپر، باغي امداد نظاماڻي، ڪامريڊ هري رام گولي، محمد حسن جعفري، ڊاڪٽر ونود اداسي، سفير نظاماڻي، عبدالرحمان نظاماڻي، صمد نظاماڻي، بابر نظاماڻي، عطر ڪمار. اتر ڪمار آزاد ٻين جي اڳواڻي ۾ نڪتي. ريلي ۾ پريس ڪلب راڄو خاناڻي جا صحافي، سنڌ ترقي پسند پارٽي، جسقم، عوامي تحريڪ، سنڌي ادبي سنگت، اسٽوڊنٽس ڪائونسل، هندو پنچائت ۽ ٻين تنظيمن جي اڳواڻن ۽ ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪري اسان سنڌوء جا وارث آهيون، ڪئنال نامنظور، سنڌ جي ثقافت زنده باد نعرا هنيا. ريلي شهر جي رستن تان گشت ڪندي ماٿيلي تلهار جي سلطاني واهه پل تي پهتي، جتي ريلي کي امان الله نظاماڻي، خاڪي جاني، ڪامريڊ هري رام، مير عاشق ٽالپر، باغي امداد نظاماڻي، محمد حسن جعفري، ونود اداسي ۽ ٻين خطاب ڪندي چيو ته ثقافت جو ڏينهن عيد جو ڏينهن آهي، مگر هي عيد اسان ان سوڳ ۾ ملهائي رهيا آهيون جو سنڌوء تي وار ڪرڻ جون تياريون ٿي رهيون آهن. مگر سنڌ مرسون مرسون سنڌ نه ڏيسون جا نعرا هڻي نڪري پيئي آهي ۽ هر قيمت تي سنڌوء مان ڪينال ڪڍي سنڌ کي بنجر ٿيڻ نه ڏينداسين. ريلي ۾ ٻارن ۽ وڏن سنڌ جي ثقافت اجرڪ ۽ ٽوپيون پائي شرڪت ڪئي.